بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. منی محترمیں برات و عزیز و بزرگ و واجہ و دوستاں، اور منی باشرفیں، باکرمیں، محترمیں مات و گہاراں، اللہ رب العزت طرفا یک عظیمیں ماہے، یک بابرکتیں ماہے کہ آ ماہ مبارک نام رمضان المبارکیں۔ اے ماہ مبارک باز خلیجی ملکانی توکا باندا کہ آ ہفتہ روچیں، روچگی شروع ایں، اور مئے پاکستان ءَ، سلطنت عمان ءَ پونشی بروز اتوار یکشنبہ ءَ انشاءاللہ روچگی شروع بی۔ اے بابرکتیں ماہ تمامیں ماہانی سردار ایں۔ اے ہما ماہ ایں کہ ماہ گوں قرآن مجید ءَ یک بلاہیں، یک عظیمیں تعلقے ہست کہ اللہ تعالی فرمانی: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، کہ اے ماہ مبارک رمضان توکا منی اللہ رب العالمین ءَ قرآن مجید نازل فرمائینتا، یعنی اے قرآن مجید ماہ ایں۔ اے ماہ مستریں عبادت کہ آ چہ درستیں عبادتاں مستریں عبادت ایں، آ رمضان مبارک روچگ ایں۔ انچو کہ اللہ تعالی فرمانی: یا ایھا الذین آمنوا، اے ہما مردماں کہ شما ایمان آورتا، کتب علیکم الصیام، فرض کنگ بوتا شمئے سرا روچگ، کما کتب علی الذین من قبلکم، انچو کہ فرض کنگ بوتا چہ شما پیسر ساری امتانی سرا، لعلکم تتقون، تاکہ شما پہریزگار ببے، تاکہ شما متقی ببے، تاکہ شما اللہ ءِ ترسوک ببے، تاکہ شما اللہ ءِ بندگی و عبادت توکا شمارا لذت حاصل ببی۔ تقوی معنی ہمشیں، لعلکم تتقون، تاکہ شما متقی اور پہریزگار ببے۔ روچگ ءِ فرض کنگ ءِ مقصد کہ اللہ رب العالمین ءَ اے روچگ مئے شمئے سرا فرض کتا، اشی مقصد ہمشیں کہ ما تقوی اختیار بکنیں، ما پہریزگاری اختیار بکنیں، ما اللہ ءِ ترس اختیار بکنیں۔ تقوی ءِ عام معنی ہمشیں کہ ما ہر وقت اللہ ءِ بندگی و عبادت ءَ بکنیں، اللہ ءِ نافرمانی ءَ چہ وتارا ببچارینیں۔ ما اللہ ءَ ہر وقت یاد بکنیں، اللہ ءَ ہچبر بے حال مکنیں۔ ما اللہ ءِ شکر ادا بکنیں اور اللہ ءِ ناشکری ءَ مکنیں، اشی ءَ گوشن تقوی۔ اے رمضان مارا یک ٹریننگے دنت تقوی حاصل کنگ ءِ کہ ما اے ماہ مبارک ءِ توکا وتی تمامیں خواہشاتانا اور ہما چیز کہ اللہ ءَ مئے واسطہ حلال کتگاں، آہانا ما ترک کنیں۔ رمضان ءِ روچانی توکا ہما کہ فرما حلالاں، اللہ تعالی فرمائنی، وقتے کہ فجر شروع بی، شما وتی روچگا بدارے، تاکہ شپا وتی روچگا مکمل بکنے، شپا پدا افطاری بکنے، مغربا بانگ بی، مغرب افطاری بی۔ تو اے بلاہیں روچ کہ 12 گھنٹہ یا 13 گھنٹہ یا 14 گھنٹہ کہ ما وتی ہما حلالیں چیز کہ اللہ فرما حلال کتگاں، ما وتارا روکیں، آہانا استعمال نہ کنیں، باوجود ایک سک تنگ ہم بیں، سک شدی ہم بیں، وتارا داشتا، وتی نفس کنٹرول کتا اور ہمیں حلالیں چیزانی توکا وتارا بچارینتا۔ اے یک ٹریننگے کہ ما ہمیں وڑا پدا وتی نفسا کنٹرول بکنیں چہ گناہاں، ہما چیز کہ اللہ ءِ نافرمانیاں یا اللہ فرما حرام کتگاں یا آ اللہ فرما ناجائز کتگاں، آہاں چہ وتارا بہ بچارینیں۔ اگر اے چیز حاصل مہ بی تو اے روچگ ءَ ہچ قسم ءِ فائدہ ہی نہیں۔ تو اے ماہ مبارک ءِ مستریں عبادت آ روچگیں، اور روچگ ءِ مقصد ہمشیں کہ مئے توکا تقوی پیداک بہ بی، مئے توکا پہریزگاری پیداک بہ بی۔ اے ہما وقتا پیداک بی کہ ما روچگ ءِ حق ءَ ادا بکناں۔ روچگ ءِ حق ہمشیں کہ ما اے ماہ مبارک رمضان ءِ توکا کہ ہما چیز کہ فرما حلال آں، ما آہاں وتارا بائیکاٹ کناں اور آہاں نہ وراں، استعمال نہ کناں، تو اے ماہ مبارک ءِ توکا گناہ، چاہے آ کبیرہ گناہے یا صغیرہ گناہے، درستیں گناہاں مکمل طور پر وتارا بائیکاٹ بکناں، درستیں گناہاں چہ مکمل وتارا پہریز بداراں، درستیں گناہاں چہ مکمل وتارا دور بداراں۔ نوں گڑا بزاں منا تقوی حاصل بوتا اور نوں منی روچگ ءِ مقصد حاصل بوتگا۔ اللہ فرمائنی، لعلکم تتقون۔ اور اللہ تعالی فرمائنی، یک خالصیں مسلمانیں بندے ءِ تمام عبادت منی واسطہ آیاں۔ آ نمازیں، حجیں، زکاتیں، درستانی اجر ثواب منی اللہ مقرر کتا۔ بلے روچگ ہما روچگ ایں، ہما عبادت ایں کہ اللہ تعالی فرمانی، الصوم لی، اے روچگ خاص منی واسطہ ایں، وانا اجزی بہ، اور اشی جزایا، اشی بدلہ یا اشی مزا منی اللہ چی وت طرفا وت دیا، یعنی ما اشی مز کہ چی اندازہ مزن ایں، چی اندازہ اشی فضیلت ایں، آ منی اللہ بیان نہ کتا، بلکہ منی اللہ اشی مزا چی وت طرفا وت قیامتا روچگ داروکا دیاں۔ پرچہ کہ اشی توکا خالص اخلاص پیداگ بی، خالص تقوی پیداگ بی۔ یکے نماز وانی، آ وتی نمازا رو مسیتا پیش داری مردماں تاکہ مردم منا نمازی بگشاں، بوت کت کاں دل توکا انچیں خیالاتے بیئے، یا صدقہ و خیرات کاں مردم منا سخی بگشاں، منا صدقہ و خیرات توکا منا سمجھانا سخی بگشاں کہ ما صدقہ و خیرات کنوکیاں۔ جنگ آ و جہاد آ رو مردم منا بہادر بگشاں، مجاہد بگشاں، حج آ رو مردم منا حاجی بگشاں۔ یعنی بلے روچگ ہما عبادت ایں کہ آئی ءَ اگر تو تنے تنہا ئے ہم، کس گون نے، مردمان دیما تو روچگ ئے، بلے ایوکی تنہائی ءَ اگر تو آپ بورے یا نان بورے، ترا کس گندگا نہ ایں، بلے تو ایوک ئے ہم تو ترا داشتا، کس ترا گندگا نہ ایں، تو آپ نہ ورے، تو تنگ ئے، تو شدی ئے، تو نان ہچی نہ ورے، پھل فروٹ ہچی نہ ورے، وتی خواہش نفسا گوں وتی اہلیہ گوں وتی لوگا بانکا پورا نہ کنے، تنے تنہا ئے، کس ترا گندگا نہ ایں، تو اللہ فرمائنی، اے خالص منی واسطہ ایں۔ اے خالص منی واسطہ ایں اور وانا اجزی بہ، اور اشی بدلہ منی اللہ چی وتی طرفا وت دیاں۔ تو منی محترم، اے روچگ یک عظیم روچگے، اے ماہ مبارک ءِ مستریں تعلق، مستریں عبادت آ رمضان ءِ روچانی روچگ ایں۔ دومی اے ماہ ءَ یک بلاہیں تعلقے گوں نماز ءَ ہستیں۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کہ رمضان مبارک ءِ روچگ ءَ ایمانی حالت اور ثواب نیت حاصل کنگ ءِ واسطہ بداری تو آئی تمامیں گناہ ہرچی کہ آئی کتگاں اللہ تعالی آہانا بخشیت و معاف کن۔ ہمے وڑا من قام رمضان، ہر کسے رمضان ءَ قیام بکن، یعنی نماز تہجد بوانی، نماز تراویح بوانی، قیام، قیام معنی ہمشیں کہ دیر اوشتگ، دراجیں اوشتگ، دراجیں نماز، کہ اے ماہ پورا عبادت ماہ ایں۔ اے نہ کہ ما 20 رکعت یا ہشت رکعت یا چہ کمتر یا گیشتر جلدی جلدی ءَ وانیں، پدا وتی ٹی وی آریں چاریں یا وتی مجلس آریں یا وتی دگہ پروگرامانی توکا ریں۔ تو اے قیام نہ ایں، قیام ہما ایں کہ آ پوریں شپ تئی گیشتر گوں قیام ءَ بگوزی۔ من قام رمضان، کہ ہر کس رمضان ءَ قیام بکن، یعنی نماز بوانی، ہما سنت مطابق ءَ دراجیں قیام، دراجیں رکوع، دراجیں سجدہ، اگر سمجھنا دمبا بنندی، نندکائی پدا بوشتی، ہمے وڑا یعنی آئی پوریں شپ گوں نماز ءَ گوزگائیں گوں، چاہے ہشت رکعت وانی یا 20 رکعت وانی یا 30 رکعت وانی یا کمتر وان، چی اندازہ کہ اللہ آئی ءَ توفیق داں، اے جدا یک عبادتے۔ روچگ دارگ جدا یک، روچگ فرض ایں، اے سنت ایں۔ رمضان روچگ فرض ایں اور اے قیام اللیل اے سنت ایں۔ تو اے ادا کنے ترا ثواب رسی، ادا نہ کنے ترا سمجھنا گناہ وانگ نبی۔ بلے چونکہ رمضان ماہ مبارک توکا اللہ تعالی نبی فرمائے من قام، یعنی اے ماہ گوں نماز یک بلاہیں تعلقے ہست کہ آ مردم کہ رمضان قیام بکن تو آئی یک بلاہیں اجر ثوابے کہ غفر له ما تقدم من ذنبه، ہرچی گناہ آئی کتا اللہ تعالی آئی تمامیں گناہاں بخشیت و معاف کن۔ ہمے وڑا اے ماہ مبارکہ گوں دعایا یک بلاہیں تعلقے ہا۔ اذا سألک عبادی عنی فانی قریب اجیب دعوت الداع اذا دعان۔ وقتی کہ منی بندہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ترا سوال کناں منی بارہا تو ما انتہائی قریب آں۔ اجیب، ہرچ حلالیں چیزے، جائزیں چیزے منی بندہ چہ من طلب بکن، اجیب، ما آئی قبول کناں، آئی دعوت جواب دیاں، آئی دعائے جواب دیاں۔ دعوت الداع اذا دعان، وقتے کہ آ خالص منا توار بکن، بغیر من دگہ کس ءَ توار مکن، دگہ کس ءَ شریک مکن، خالص منا توار بکن، تو آئی ہر دعا جائزیں، کہ آ جائزیں دعا انت، آہاں اللہ تعالی قبول کن۔ تو اے ماہ ءَ گوں دعایا یک بلاہیں تعلقے ہا۔ ہمے وڑا اے ماہ ءَ گوں صدقہ و خیرات ءَ بلاہیں تعلقے ہا۔ ما گندگاں اکثر مسلمان وتی زکات ءَ ہمے ماہ مبارک ءِ توکا دیا، پرچہ کہ حدیث شریف توکا ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سخی ات، بے انتہا سخی ات، بلے اے ماہ ءَ چہ درستاں سخی تر، یعنی چہ سخاوت ءِ ہما انتہا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ہرچی بوتا اللہ ءِ راہ ءَ دیان کتا اے ماہ ءِ توکا۔ نفلی صدقات، فرضی صدقات، زکاتاں یا نفلی صدقات ہرچی کہ بوتگاں، تو اے ماہ ءِ توکا چونکہ اللہ تعالی نبی ءَ فرمائیں، من افطر صائما، یکے یک روزہ دارے ءَ روچگ ءَ آئی ءَ دبوج بکنائینی، چاہے آ غریبے امیرے، روزہ دارے مسلمانے، آئی ءَ دبوج بوارینی، تو آئی ءَ یک روچگے ثواب رسی۔ ہمے وڑا تو غریبے ءَ خوراک دیئے، آئی ءَ دبوج دیئے، آئی ءَ راشن دیئے یا آئی ءَ پوشاک دیئے، اے ماہ مبارک ءِ توکا آئی ڈبل اجر اللہ کرا۔ ہمے وڑا اے ماہ ءَ یک بلاہیں تعلقے گوں قرآن مجید ءَ ہستیں کہ اے قرآن مجید ءِ ماہ ایں، شہر رمضان الذي انزل فيه القرآن، کہ ما گندگائیں اکثر سلف صالحین زندگی ءَ بچارے، اصحاب رسول اللہ، تابعین اور تبع تابعین اور مئے ائمہ کرام کہ آہاں اے مبارکیں ماہ ءِ توکا وتی تمام ضروریات دنیاوی درو یلہ داتگاں، بلکہ ہما درس و تدریس ہم ملتوی کتگاں۔ اے ماہ مبارک ءِ توکا آہاں وتارا فارغ کتا صرف اللہ ءِ بندگی عبادت ءِ واسطہ۔ دنیاوی آدگہ کار وا من باب اولی، ہما کار کہ مثلاً درس ایں، تدریس ایں، علم حدیث ءِ درس بوتا یا علم قرآن ءِ درس بوتا، بلے اے ماہ ءِ توکا آہانا وتی تمامیں کار یلہ داتگاں، صرف وت عبادت و بندگی توکا، برے قرآن وانگ، رمضان روچاں روچگ دارگ، قرآن وانگ اور ہمے وڑا دعا و استغفار، شفاں قیام کنگ، قیاما چہ بعد دم برے، پدا دعا لوٹگ، پدا ذکر و اذکار کنگ، پدا قرآن تلاوت کنگ، یعنی پوریں شپ، معمولی کمکیں حصہ وقتا، آدگہ پوریں وقت اللہ ءِ بندگی عبادت، پرچہ اے یک ماہے اور یک عظیمیں ماہے۔ اللہ تعالی فرمانی ہر کس اے ماہ مبارکا گوں ہمے تمامیں شروطاں گوں بداری، تو آئی ءِ واسطہ قیامت ءَ جنت الفردوس ءَ من یک خاص بابے تیار کتگ کہ آئی ءَ باب الریان گوشاں۔ تو روزہ دار ہما بابا چہ جنت ءَ داخل بی کہ آ خاص روزہ دارانی واسطہ ایں۔ ہما روزہ دار کہ آئی رمضان ءِ تمامیں احترام ءِ گوما گوں، تمامیں ہما عبادات گوں آہاں گوں رمضان ءَ خاصیں تعلقے ہا، انچو کہ من پیسرا ذکر کتاں گوں ہمے عباداتاں، تو آئی یک بلاہیں اجرے۔ انچو کہ اے ماہ مبارک اللہ ءِ راضی کنگ ءِ ماہ ایں۔ کہ ما وتی تمامیں گناہاں اللہ ءِ دربارا پیش بکنیں کہ اللہ، مئے گناہ سک بازاں، بلے چہ تو چہ مستریں رحم کنوک نے، اگر تو رحم مکنے، مارا مبخشے، ما تباہ و برباد بیں۔ بار بار اے ماہ مبارک ءِ توکا وتی گناہانی بخشا بلوٹیں، بندگی و عبادت ءَ گوں وتی اللہ ءَ راضی بکنیں، گوں اخلاص ءَ گوں بندگی عبادت بکنیں، شرک و ریا و تکبر ءَ، غرور ءَ و بدعاتاں چہ وتارا ببچارینیں۔ ہما مطابق کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ مارا سوج داتا، ما روچگ چون بداریں، ما وتی چمانی حفاظتا بکنیں، چہ خرابیں جاگہاں مچاریں، وتی گوشاں اے ماہ مبارک ءَ کنٹرول بکنیں، گانا و غیبت و چین چیز گوش مداریں، وتی دستاں کنٹرول بکنیں، خرابیں جاگہاں مریں، وتی پاداں کنٹرول بکنیں، خرابیں جاگہاں مریں، وتی دستاں کنٹرول بکنیں، خرابیں چیزاں دست مجنیں، حرامیں چیزاں دست مجنیں۔ ہمے وڑا وتی ذہنا کنٹرول بکن، خرابیں خیالات میار، حراما بائیکاٹ بکن، غیبتا، دروگا، خرابیں چارگا، خرابیں گوشدارگا وتی گوشاں کنٹرول بکن، گانا و چین چیزا چہ۔ وقتے تو ترا مکمل پہریز کنے، تو سمجھے نا، اے پہریز کنگ ترا یک ٹریننگے داں، یک تقویتے داں۔ انچو کہ ما گندگائیں کہ یا باز مسلمان آ کہ تمباکی و سگریٹی آں، آ تمباکو سگریٹ وراں، دپ بوج انچو کہ دپ بوج دو سے نا وارت، فوراً پدا سگریٹ تمباک شروع بو، پدا ہما حرام شروع بو۔ تو اے تقوی حاصل نہ بو، ادا پہریزگاری حاصل نہ بو۔ اللہ گوشی پہریز بکن ہما چیز کہ حرام انت تئی واسطہ، اور تو پدا کہ دپ بوت، پدا وتی ہما حرامیں کار توکا اتکے، پہریز نہ کو، تو اشی چی فائدہ بو؟ منی واجہ محترم، اے سگریٹ کشگ، تمباک ورگ، چلیم کشگ حرام ایں، شرعاً حرام ایں، اللہ کرا جرم ایں اور تئی صحت واسطہ نقصان ایں۔ اے ماہ اتکا ترا ٹریننگ دیگا کہ چی چیزاں ترا ببچاریں۔ اے چیزاں تو ترا پورے ماہ کنٹرول کنے، تو بقیہ ماہان توکا پدا ترا مضبوط بکن، کنٹرول بکن۔ چی حرابیں چیز کہ آ تئی مال ہم نقصان ایں، تئی صحت ہم نقصان ایں، تئی عقل ہم نقصان ایں، اللہ ہم حرام کتا، چہ آئی ءَ چہ وتارا بچارینے، تئی صحت توکا ہم برکت کئے، تئی مال ہم پر تو بچت بی، تئی عقل و دماغ ہم سلامت بی، اور تئی صحت ہم سلامت بی، اور تو ترا اللہ ءِ بندگی عبادت ءِ واسطہ مزید دیما کارے۔ تو منی واجہ محترم، اللہ ءِ نبی ءَ فرمائیں، وقتے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم خطبہ جمعہ توکا سر کپت، اولی سیڑھی سرا پاد ایر کو، فرمائنتے آمین۔ دومی سیڑھی سرا پاد ایر کو، فرمائنتے آمین۔ سیمی سیڑھی سرا پاد ایر کو، فرمائنتے آمین۔ صحابہ جست کو، یا رسول اللہ، تو آمین گوشت، بلے ما دعا نہ اشکو، تو پرچا آمین کو؟ تو محمد صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتی ما اولی سیڑھی سرا قدم ایر کو، جبریل امین ءَ دعا لوٹت کہ اے اللہ، ہر آ مردم مجلس دیما، مجلس توکا تئی نام گرگ بی اور مردم درود موانی، صلی اللہ علیہ وسلم مگوشی، آئی ءَ دیم پہ شکون جہنما دور بدے۔ تو من گوشت آمین۔ دومی سیڑھی سرا کہ من قدم ایر کو، جبریل امین ءَ دعا لوٹت کہ اے اللہ، ہر آ مردم ءِ مات پت زندگ و ہست و حیات اَں، پیر اَنت و کماش اَنت، آ وتی مات پتانی خدمتا نہ کن، آہاں راضی نہ کن، آہانی خدمتا نہ کن، گناہاں نیکی نہ کن، آئی ءَ دیم پہ شکون جہنما دور بدے۔ تو فرمائیں، من گوشت آمین۔ سیمی سیڑھی سرا کہ ما قدم ایر کو، جبریل امین ءَ دعا لوٹت کہ اے اللہ، اے ماہ مبارک رمضان کئیت و ختم بیت رو، مردم وتی ہما گناہ و ہما خرابی، ہما شرک و ہما بدعات و ہما گانا و ہما خرافاتانی توکا مبتلا یاں اور وتی گناہانی معافیا نہ کنائیناں، اللہ ءَ راضی نہ کناں، ہما حالتانی توکا صحباں، شپاں، روچاں، روچگاں، پوریں روچ واباں اور نماز ظہر ءِ گوں عصر ءَ یکیں، عصر ءِ گوں مغرب ءَ یکیں، فجر ءَ شپ ءِ 2 بجا 1 ءَ نانے وا، پدا فجر نماز ءَ 8 ءَ و 9 ءَ و 10 ءَ وانی یا روچ ٹکا وانی تے، اے روچگے نہ اے، اے عبادتے ہم نہ اے، اے سحرے ہم نہ اے، بلکہ اے وتی ٹیم پاسی۔ اللہ فرمانی، منا تئی اے شدی، اے تنگی حاجت نہ اِنت، تو ترا شدی تنگ کنے۔ من ترا ٹریننگ دیگ لوٹاں، آ ٹریننگ ءَ تو پاس بوگا نہ ئے، تو اے تئی شدی تنی بوگ منی کرا ہچ قسمیں حیثیتے نہ داری۔ تو منی واجہ محترم، اللہ ءِ دربارا ما شمارا اے مبارکیں ماہ کہ اللہ ءَ داتا، تو باید اے ماہ ءَ وتی اللہ ءَ راضی بکنیں، وتی گناہانی معافیا بلوٹیں اور اللہ ءِ دربارا فریاد و زاری بکنیں، قرآن ءِ تلاوت بکنیں، نماز بکنیں، روچگ بداریں، ذکر و اذکار بکنیں، غیبتاں، دروگاں، سگریٹاں، تمباکاں، ہرچ گناہ اے مبارکیں ماہ ءَ مکمل بائیکاٹ، انشاءاللہ مئے شمئے رمضان روچگ قبول بی اور ما وتی ٹریننگ ءَ پاس بیں۔ اللہ ءِ دربارا دعا ایں کہ اللہ تعالی مارا و شمارا اے مبارکیں ماہ ءِ مکمل طور پر احترام کنگ ءِ توفیق ءَ بداں۔ اے مبارکیں ماہ ءَ اللہ تعالی مئے شمئے گناہاں معاف بکاں۔ اللہ تعالی مارا و شمارا تقوی و پرہیزگاری نصیبا بکاں۔ اللہ تعالی مئے شمئے خطا و قصور و گناہاں درگزر و معاف بکاں۔ بقیہ زندگی اللہ تعالی مارا وتی اطاعت و فرمان برداری ءِ، محمد صلی اللہ علیہ وسلم ءِ رندگیری و سنتانی سرا عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ اقول قولی هذا، استغفر الله لي ولكم ولسائر المسلمين.